نی پیرمرد اشی کہوہ سینی دیما کشت و اشی بالاخرہ نانی وارت و شرابی نوشت و رنج خستگی راہ سرا چہ برطرف بی و سرحال شارژ کہ بیت، اشی پدر راست بگا تو کئے، تئی نام چی و منا پرچے ادا آرتگے و پرچے منا اے تاریکی توکا دورے داتا؟ پیرمرد گوشت، جوان بزان کہ من خواجہ طاووس پرنگی نام و ہستیں و چہ معتمدان درگاہ پوتشاہ پرنگی ہستوں۔ ما دو براتیں۔ من خواجہ طاووس و برات منی خواجہ کاووس آئی نامیں۔ مدت 7 سال ہستیں کہ ما ہر دوئیں مسلمان بیتگیں۔ چہ اہل اے شہر کسے نزانتیں۔ پوتشاہ ہم بہ ما اعتمادی کامل ہستیں۔ وقتے کہ تو من روم ءَ بہ تصرف درآرت و کشیشاں تو مرخص کتگاں، کشیش اعظماں یک پردہ عکسے تئی و پوتشاہ واسطہ آرتہ۔ پوتشاہ لوٹتگ لشکر بکشی، بہ تئی سراغ ءَ بیتیں کہ دو وزیر آئی ءَ ہستیں، یکے شمس وزیر، دگرے قمر وزیر، کہ در علم رمل و اسطرلاب مزنیں استاداں و آہاں نظیر یعنی مٹ نیستیں۔ من رمل توکا دیتہ کہ پوتشاہ بہ جنگا تئی اگہ بیتیں شکست وارتیں و تو ہم تک تنہا بہ پرنگا کائے۔ اے خاطرا چہ تئی دیما یا عکسے گپتہ اڈ کتگ و ہر دروازگے سرا تئی عکسے گپتہ آویزان کتہ جتگ کشتگ انت۔ اے شہرئے 10 دروازگ انت۔ بالا برزا ہر دروازگی برج سرا تئی عکسے لونجانے و یک نفرے چہ معتمداں کہ 50 نفر نگہبان ایر کتہ۔ ہر کس شہر توکا بیایتیں آئی ءَ گرنتیں، زندانی کننتی و پادشاہ کرا برنتی۔ یکے چہ آ دروازگاں بہ منی سپردہ کتہ کہ وقتے داخل شہر ببئے ترا دستگیر کنوں۔ من شپ روچ دعاؤں کتہ کہ چہ اے دروازگا تو داخل ببئے، کسے ترا مگندی۔ الحمدللہ خدایا منی مراد پورا کتہ۔ کسیا ترا غیر چہ من ترا ندیتہ و فوراً ترا گپتگوں بہ ادا آرتگوں۔ ہنی حال کہ چہ 7 ساعت چہ شپا گوستہ، مردم اے شہر ترا تمام وپتگاں و چہ تو جست کنگوں، بہ چی آتکگئے؟ مگہ دیوانہ بیتگئے، گنوک بیتگئے؟ تئی سبب آیگ چی انت؟ امیر ارسلان ہمے کہ اے موضوع اشکو گوشت، اے پدر مہربان، بزان کہ من امیر ارسلان ملک شاہ رومی چک ہستوں۔ ہچ کس منا چہ سلطنت روما دیر نہ کتم، بگر چہ عشق ملکہ آفاق فرخ لقا، جنک پوتشاہ پرنگی ءَ کہ آئی کمند بہ گردن منی کپتہ۔ بہ سلطنت ءَ پشت پای من جتہ و پاون جتہ کہ پہ اے روچا کپتگوں کہ منی عکس دیت کہ دیتگ عاشق بیتگوں، با امید وصل بہ اے کہ دیار پر آشوپیں دشمنان توکا اتکگوں۔ واجہ طاووس ساعتے فکر کو، گوشتی، جوان، یعنی اے کار چر طرف عقل و شعور تو کتا، وتارا عقل مندے تو زانے۔ اے چک، عشق یعنی چہ آدم عاقل، عاشق، دشمن وت ببی۔ بہ جلال خدا، اے جنک بہ خوناں تئیگاں تنیگیں۔ اگہ ترا گیر بیاری، ترا ریز ریز کنت، ٹکر ٹکر کنت۔ من مگہ خوشگلیں جنک من روم توکا در ولایت جای دگہ نیستیں کہ تو بہ خاطر جنکے کہ تئی دشمن انت، تئی جان دشمن انت، دست چہ تاج و تخت پادشاہی چست کتہ و جان ہزار دشمن توکا دور داتا، آسیب و خطر جانی ترا بیائے، ہنی کہ کسی ترا ندیتا و چہ عشق عاشقی ء جنکیگا بگوز۔ من کہ خواجہ طاووس ہستوں، 1000 دینار گوں یک اسپے بہ تو دیوں و ہمے انشپی داں کسی ء ترا ندیتہ، چہ دروازگ ء برو ڈنا، ڈنا کنوں۔ راہ روم ءَ بگر برو۔ بہ سر کشور و لشکر ءَ وتیگا ہر جنکے ہم تو بلوٹ ئے منت تئی سرا کلناں، منتاں تئیگا گراں۔ چہ اے جنگا چہ چماں وتی بپوش و جاناں وتیگا الکی بہ مشکل توکا دور مدے۔ ہزار مثل پارکلکا تئی مولدیا کناں۔ امیر ارسلان لگے کندگ، کا کا کندگا لگے۔ گوشی پدر، شریں پکرے بہ حال من تو کتہ۔ من بہ ہمے دست چہ پادشاہی ءَ چستوں کتہ اتکگوں کہ تو منا بترسینے و نصیحت کنے۔ 1000 دینار چہ تو بگروں، بروں، فرضاً کہ اے کارا بکنوں، پول اسپا چہ تو بگروں۔ رپت وقتے کہ چہ من جست بکناں، وقتے تو پرنگ دیتے، چونیں جاہے تو ہستہ؟ بگوشوں رپتوں دم دروازہ پرنگ۔ خواجہ طاووس ءَ دوستیں منی بہ منی گوشت، در شہرا مرو، کشگ بئے۔ من ہم ترستوں، ہنو داخل پرنگ نبیتوں و ترتوں و چہ عشقا جنکگا گوستوں و عشقا جنکگا گوستوں۔ وقت کہ مردم بہ من گوشنت کہ اے پدر، بہ جلال خدا نصیحتے کہ بہ من کتے، صد ہمچو تو خواجہ نعمان وزیر امیران کتہ، فائدہ نہ کتے۔ گوش عاشق چہ اے ہبراں گوش نداری، اے گوش پر نہ۔ اے پدر، پند کم ده از عشقم که نخواهد شد اهل این فرزند۔ خواجہ طاووس ءَ گوا اے فرزند، عشق یعنی چے؟ چہ سراپت ءَ، یعنی چہ بے عقلی ءَ، عشقا کہ عقلی نیستیں، ہرچی گوشی دل کنت ہما کار کنت۔ عقلا وتی کار نہ بندی عاشق۔ و خیال کن کہ اے جنک تو ندیتہ و ہبرا منیگا گوش دار و جانا الکی بہ باد مدے و ترا مکوشارین۔ امیر ارسلان گوا اے پدر، ای که نکرده در دلت سوز محبتی، اثر هر نفسی آتشی مزن بر دلم از نصیحتی۔ دل به کسی نداده‌ای، از پی دل نرفته‌ای، سیل غم نخورده‌ای، می‌شنوی حکایتی۔ پدر منا چہ جانا مترسین، مگہ نہ اشکتگے؟ عشق شیری است قوی پنجه و می‌گوید فاش، هر که از جان گذرد، بگذرد از بیشه‌ها۔ خواجہ طاووس ءَ گوا جوان، ترا بہ جلال و قدرت خدا چہ جاہلیا بگوز۔ بل جاہلی مکن، چہ شمس وزیر، قمر وزیر ءَ بترس، بہ محض گندگ کہ ترا پجا کاراں و ترا پہ کشگا مدے۔ من زانوں تو عاشقی ئے، لیکن تو ہنچو وارد پرنگ ببئے، ترا پجا کاراں۔ گرنتیں کشنتے، بہ وصل ہم نرسے۔ حاصلی بہ تو چی ایں، یعنی پائدہ چی ایں؟ یقین زانوں داں قمر وزیر یا شمس وزیر ترا بگنداں، ترا پجا کاراں، ترا امان ندیاں۔ امیر ارسلان ءَ گوشت، پدر محال ہستیں کہ چہ تصمیم ءَ وتیگا من منصرف ببوں۔ اگہ بزانوں بند چہ بندا منیگا جدا کناں، بند بوگا منیگا ٹکر ٹکر کناں، براں، انگاں سر نگوزوں۔ او نه به خود می‌رود گرفتهٔ عشق، دیگری می‌برد به قلابش۔ پدر، بہ جلال خدا، اگہ وت اختیاری ہستوں کہ ہمے کتگوں، لیکن اختیار منی وتی دستا نہ۔ او من چہ اختیار چہ گوستگوں، چہ اے کہ بہ اے شہر اتکوں، ناچاروں، مجبوروں، راہے دگر من نی۔ یا کشگ ببوں یا سالم تروں روں وتی چیا، بالاخرہ پالک لکائے گروں۔ دوئیناں چہ یکے، یا موت یا زندگی۔ ہما سنگتے مارا وہداں ہستا، زاہدان پوت بی، خدا رحمتی بکن، رحمان ریگی۔ منی سنگت ءَ بیچارہ مو بلے کشت، دور تا تیر جا۔ رحمان ریگی ہمیشہ گپی ہمیشہ۔ ملا گوشی یا سران ڈیلو یا پولان ڈیلو۔ اڑے رحمان، اے چہ گپے؟ گوشی ملا تو نزانے اے چی اے؟ من گو نا۔ گوشی سران ڈیلو، پولان ڈیلو، من گو نی دی چی اے؟ گوشی یا پول بیتیں یا جان برو، دوئیناں چہ یکی بی۔ اینی ارسلان قصہ ایں واجہ۔ واجہ طاووس ءَ گوشت، جوان، اگہ تی منظور پاروک لقا جنک پادشاہ بی بی، اگہ 100 سال دگہ ہم فرنگستان تو بمانے، آئیا تو نگندے۔ آئی چہ وتی لوگا ڈنا نئے، بیہودہ وتارا بہ کشگا مدے۔ امیر ارسلان گوشت، پدر، من بہ چند موضوع قدم بہ مملکت فرنگ ایرت۔ یکے چہ آہاں ملکہ آفاق فرخ لقا ہستیں۔ اصل مقصود منی کہ داخل فرنگ بیتگوں، رسم قاعدہ شہرگاں بگندوں، پادشاہ و وزیر و امیران پجا بیاروں و بگندوں مردم اے شہرے چونیں مردماں، سپاہ و رعیت آنیگا بگندوں۔ اگر ہم بخت یاری کت، جمال فرخ لقا ہم بگندوں۔ خواجہ طاووس ءَ گوشت، جوان، اگاں منظور تو گندگ شہریں، شرط کنے کہ بیش چہ 3 روچ در ہمے شہر ءَ نہ مانے۔ شہر و مردمے کہ دیتاں، پجہ آرتاں، روچ سیوم اسپ و پولاں چہ من بگر و برو وتی زندگی دنبا۔ کہ ہم تو و ہم من کشگ بئیں۔ در اے 3 روچ ہر کس ہرچی چہ تو جست کو، مبادا بگوشے من ارسلان، بگو من الیاس پرنگی اوں و خواجہ طاووس چک اوں۔ و الحذر چہ شمس وزیر و قمر وزیر۔ جوان، ہرچی بہ تو مہربانی بکناں، مبادا کہ آہاں چیزے بگوشے۔ بہ محض کہ ترا دیتے و ترا تعریف من، ترا ریز ریز کت، پدا ہچ مگو کہ بگو من امیر ارسلان نہ اوں۔ امیر ارسلان ءَ گوشی، پدر، تو منا بہ شہر ببر، شرط کنوں، ہرچی تو بگوشے من اطاعت کنوں۔ تئی ہبرا من انشاءاللہ قبول کنوں۔ خواجہ طاووس گوں امیر ارسلان ءَ قرار بست، عہد و قرار کو، چہ جاگہ پاد ات، دست امیر ارسلان گپتی، گوشتی، پادا، تاکہ کسی ترا من دروازگا ندیتہ، بہ لوگا ترا برسینوں۔ امیر ارسلان پاد ات، خواجہ طاووس و پلاس واجہ سیاہیں گوش بہ سرا کشتی، او گد سیاہیں نہ، چادرے بہ سرا امیر ارسلان کشتی، چہ آ نیمہ شپا ماں کوچہ گزر کت، تا بہ دروازگا لوگے عالینے رستاں، شریں محلی رستاں، در پچ کو، رفتاں توکا، توکا رفتاں، لوگ توکا رفتاں۔ و بستر پچ کو، امیر ارسلان کہ ماں کمال راحتی وپت۔ خواجہ طاووس ہم وپت۔ تا وقتے کہ روچ جہان تاب بہ امر ملک وہاب سر چہ دریائے آپا چہ ڈنا کشت۔ دنیای چہ وتی نورا چہ روشن کو۔ خواجہ طاووس چہ وابا پاد ات، گدی گورا کو، امیر ارسلانی ہم پاد کو، بہ حماما رفت۔ امیر ارسلان سر کلہ وتی سپادا جان ششت، چہ حماما ڈنا ات۔ خواجہ طاووس یک دست لباس قیمتی شریں حاضر کت۔ امیر ارسلان آ گد گورا کتاں، عطر و گلاب بہ زلفاں وتی جتی و آرائشی وترا کو۔ خواجہ طاووس دست آئی گپت، چہ لوگا ڈنا رفت۔ قدمی ماں کوچہ ایر کو، بہ امیر ارسلانی گوشت، من لوٹوں، لوٹے اگہ مردم پرنگا شنی سرا پجا بیارے، بیا ترا در تماشا خانہ پرنگ بروں، بہ دست وتی برات دوں۔ خواجہ کاووس پرنگی دستا ترا دوں۔ برو ماں تماشا خانہ ءَ، ہر کس بیایتیں، آئیا بہ اسم و ناما تو پجا کارے، چونکہ من دروازگ دپا نگہبانوں، چوکیداروں و ناتوروں و نتونوں ترا ماں شہر توکا بترینوں۔ امیر ارسلان قبول کو۔ بہ طرف تماشا خانہ رفتاں کہ اہل پرنگ ہمے کہ امیر ارسلان گوں آ حسن و جمال خوبصورتی دید، درستاں دنبا کپتاں خواجہ طاووس ءَ۔ درستاں ہجوم آرت۔ جم بیتاں یک جاگہ، شور کو یک جاگہ۔ بہ دور خواجہ طاووس جم بیتاں کہ اے جوان کئیں و امیر ارسلان بہ یکا دگہ پیش داشت۔ خواجہ طاووس ہم کہ ہر کسیا دیت، گوشتی، جماعت، ہمہمہ مکنے، اے جوان منی چک انت۔ در سن 10 سالگی چہ مکتب خانہ چہ تتکہ، مدت 8 سال من بیابانان جزیرہ پرنگ ترتہ۔ وقتے کہ بہ عرصہ جوانی رستہ، پت و مات ءِ یادا کپتہ، ہنی اتکہ۔ مردماں اے ہبر بہ یکادگراں گوشت، دگہ گوں دگراں تعریف کو۔ الحق گوشی شریں جوانے اے تئی چک۔ یعنی خواجہ طاووس ءَ چی لیکن بازیں، یعنی آئی رنگ صورت ءَ نہ وا۔ یکے گوشت من دا بحال چین جوانے نہ دیتا بے حسن و خوبصورتی و جمال گونا۔ مردم پرنگ جنین و مردین تمام گلگلہ و پریاد کو، بہ دنبال خواجہ طاووس رفتن تا بہ در خانہ خواجہ کاووس رستن کہ ہنگامے کہ خواجہ کاووس لوٹے چہ لوگا ڈنا بیائے، خواجہ طاووس رسے، دست خواجہ کاووس گپت، گوں امیر ارسلان وارد لوگا بیتن۔ در بست، مردمان درو پراکندہ بیتن، رفتن۔ خواجہ کاووس دست امیر ارسلان گپت، داخل تالار بیت۔ امیر ارسلان رومی بہ صندلی نشت۔ خواجہ طاووس، خواجہ کاووس ہم نشتن۔ امیر ارسلان پیرمرد نورانی دیت کہ سن چہ آئیا خواجہ طاووس چہ گیشتر ات۔ و گدے شوکیں ماں بدناتی و خوش آمدے کتی، تعارفے کتی۔ خواجہ کاووس گوشت، زبان بہ نصیحت پچ مکن۔ خواجہ طاووس گوشت، برادر، آ چہ نصیحت بیتہ، دوشی ما صحن ء دروازگ ء گوشتہ، فائدہ نہ کتگی، بیہودہ وتا دردسر مدے۔ حالا شرطی کتہ، سئے روچ من اے شہرا بمانی، مردم اے شہر ء پجا بر، بعد چہ سئے روچا بروتے۔ من ہم بہ علت شغلے کہ دروازگ دپا داروں، نتونوں آئیا من شہرا بترینوں۔ تئی نزدیکا آرتگوں، آئیا بہ تماشاخانہ ببر، شاگرد تو ببی و قہوہ و چلیم و شراب مردمان بدن۔ و اگر چہ تو جست بکنن کئیں، بگش منی برات چکیں۔ زانے؟ خواجہ کاووس ء گوشت، بہ شرطے کہ سئے روچ رند گڑا بروت۔ سئے روچ رند برو۔ سئے روچ ببانی، لیکن شمس وزیر و قمر وزیر کہ آئی ء بگنداں، یقین زانو محض گندگ ء آئی ء پجا کاراں و جست کناں و من ہم گوشوں کہ اے مثلاً منی برات چک انت۔ دگہ نتونم بعد چہ سئے روچ بروتیں، اگر ہم آئیا مکشاں، باید تا آخر عمر در قہوہ خانہ شاگرد من ببی۔ خواجہ طاووس ء گو ہر حال چارہ نیست، آخر یک طوری کنگ لوٹی۔ خواجہ کاووس ء بہ امیر ارسلان ء گوشت، جوان، مبادا تئی زبان ء چہ وتی منا ہبر ء در بکنن کہ من امیر ارسلان ء بہ جلال خدا بہ تئی گوشگ و کشگ تئی یک کسے۔ مبادا تعریف بکنے، یعنی تئی زیر زبان چیرا چی ہبر ء در بکنن کہ تو امیر ارسلان ئے۔ امیر ارسلان ء گو خاطر جم ببے، اگہ بند چہ بندہ منی جدا بکنن، من نگوشوں کہ من امیر ارسلان۔ واجہ شما اے تواربند ء گوش دارے، او 19 دقتیں 18 چون چہ گوش دارے، دنا ودی من ہم گٹ منی گیر ہے نا۔ ما عادت کتا یک قہوہ ماوہ جنوں باریں، چی وروں بادام زمینی و بگر بدارے و سوپی انارے پرتقالے چی مردم بلی گلو چکم کہ پچ بی نا۔ تا ما مردم ء کارت کی چہ رنتر گڑا سلامت بات۔ ما کمالان ونے ما شاعر جنیں گٹا سپا کن۔ مئے گون اللہ رحمت بکن۔ خیر واجہ، شما دنا ودی ہمیں چنڈکا گوش داری، بلی واب مکپینے، سلامت باتی، اللہ مہرے۔ چارم چنت بی۔ مئے چم و نگندم بی عینک، عینک ما در کتگ ما۔ اوہو، ساعت 1 ء 10 کم ہے۔ او، ما بند نہ پوشی۔ ایشا بند کنیں گڑا پدا دگہ کہ پہ شما رندتر سر ہم کنیں نا، سلامت باتے۔ اللہ مہرے، اللہ حافظ۔